میرے کملی والے دا او دربار خدا دی قسم توجہ توجہ میرے نبی دا او دربار جتھے جو بھی بخاری آیا تینوں دنیا دا تاجدار بن جاتا میرے نبی دا او دربار جتھے جو بھی بخاری آیا تینوں دنیا دا تاجدار بن گیا میرے نبی دی بارگاہ کے اندر سدا تم افضل بن گیا ادنا تھا تو اعلیٰ بن گیا میرے نبی دی بارگاہ کے اندر پتھر سی تو لال بن گیا گنجا سی تو پھول بن گیا برا تھا تو اچھا بن گیا شکی تھا تو سعید بن گیا میرے نبی دی بارگاہ کے اندر اگر نپاس آیا تو پاک بن گیا رحمت آیا تو رحمت بن گیا میرے نبی دی بارگاہ کے اندر اگر جہنمی آیا جنتی بن گیا میرے نبی دی بارگاہ کے اندر ذرہ تھا تو افضل بن گیا ادنا تھا تو اعلیٰ بن گیا میرے نبی دی بارگاہ کے اندر کان آیا رشتے کمر بن گیا میرے نبی دی بارگاہ ہوئے جتھے ابو بکر آیا صدیق اکبر بن جانا میرے نبی دی وہ بارگاہ جتھے ابو بکر آیا صدیق اکبر بن گیا حضرت ابو بکر صدیق اکبر بن گیا میرے نبی دی بارگاہ ہوئے جتھے عمر آیا فاروق اعظم بن گیا عثمان آیا نور والا بن گیا میرے نبی دی بارگاہ اندر علی آیا خدا کا شیر بن گیا میرے نبی دی بارگاہ کے اندر عراقی آیا صحابی بن گیا حبشی آیا قریشیاں کا سردار بن گیا میرے کریم گھر سے میرے کریم گھر سے قطرہ کسی نے مانگا دریا بہا دیے ہیں تر میں